ڪنڌرا کان ڏسون ٿا مظفر جانوري جي هي رپورٽ. دنيا ڀر جيان سنڌ سميت ڪنڌرا ۾ به سنڌ درياء جي ڌاڙي خلاف شاگردن، استادن، جيئي سنڌ جي نوجوانن توڙي سياسي سماجي سول سوسائٽي طرفان ڇهه ڪئنالن خلاف وڏي احتجاجي ريلي ڪڍي وئي، حڪومت خلاف سخت نعريبازي ڪئي وئي. تفصيل موجب سنڌ سميت ڪنڌرا شهر ۾ ڇهه ڪئنالن خلاف نوجوان شاگردن، استادن سميت جيئي سنڌ جي نوجوانن سياسي سماجي توڙي ڪنڌرا جي سول سوسائٽي طرفان ڪڍي وئي. شاگردن جي اڳواڻي ۾ ڪامران جاگيراڻي، علي زيب منگي، عاقب ميمڻ، مهراڻ جاگيراڻي، اسامه جاگيراڻي، جاويد جاگيراڻي، باغي جاگيراڻي، مخدوم بلال، ناصر حسين ٻرڙو، ميان داد لاشاري، وزير لاشاري، جاويد نقاش، عبدالرحمان تنيو، بشارت منگي جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو. شاگردن جو چوڻ هو ته سنڌو درياء ۾ ڪينال ڪڍڻ غير قانوني عمل آهي، جنهن کي اسين رد ڪيون ٿا. باغي جاگيراڻي پنهنجي خيالن جو اظهار ڪندي چيو ته سنڌو درياء سان سنڌين جي شاهه رڳ آهي، وفاق کي سنڌ جي حصي جي پاڻي تي ڌاڙو هڻڻ هرگز نه ڏينداسين، سنڌ حڪومت خاموش ٿي مگر سنڌ جو عوام هرگز نه. ڇهن ڪئنالن خلاف احتجاجي ريلي هاء اسڪول ڪنڌرا کان ٿيندي شهر ۾ داخل ٿي ڪري روهڙي اسٽاپ تي ختم ڪئي.